نو ادا کہ آہت نو بدل بوتا۔ ابو سفیان کہ ابو جہل مٹ بوت چہ آئی جہنم رسید بوگا اور رند۔ یعنی تن وقتی اسلام قبول نہ کرتا، ہما مقام و ہما اوشتان کہ ابو جہلی بوتا، چہ آئی رند ہما مقام سر ابو سفیان بوت۔ بلے اللہ پدا اسی دیم گردیں تو اسلام سعادت نصیب بو۔ بلے خیر، اے ہما کفر دورے گی، نو آہتا چہ آ باترپ و بیم و بیہاراں کپتا، ادا بیا کہ نو چے گوشی؟ یا محمد، انک تأمر بطاعة اللہ و بصلة الرحم۔ اللہ عبادت حکم دیے و مردمان صلہ رحمی سکین و دلبڈی و ترغیب دیے۔ و ان قومک قد هلکوا، تئی قوم تباہ بو۔ کجام قوم؟ ہما، و اذ یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک و یمکرون و یمکر اللہ واللہ خیر الماکرین۔ ہمے قوم کہ اللہ رسول شہید کنگے فیصلہ، جنگاں کہ ایر کپتگ، پہ ہمے خاطر کہ اللہ رسول گل سہرے ہار گورا دیت تو کائے۔ غزوہ احد ءَ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا ارشش کو۔ اللہ وتی رسول چہ آیانی زہم و نیزہانی دپا چست کرت و در کو۔ بلے ہمیشانی واسطہ آہتا ابو سفیان رضی اللہ عنہ، ان قومک قد هلکوا، واجہ تئی قوم تباہ بو، فادع اللہ لهم، پرشان دعا کن، دعا کن کہ اللہ رب العزت اے قحط و ڈکالاں چہ ایشانی سرا ببری۔ ہمے حالت ءَ را سورہ دخان ءِ تہا اللہ رب العزت ءَ اے پیم بیان فرمائیتا، فارتقب، خیال بدار، آ روچ پیداگیں، تأتی السماء بدخان مبین، یک انچیں دوتے مانشانی سرظاہرے کہ ہر کسی گوشی آئی دوتے، آ گوشی، آ مزن پیریں ورنا، چیا کہ دوت چمانی تہا ایں، چمانا گژن و تن و تکلیفا تہار کرتا، پرانی خیالا اے تہاری آسمان دیم۔ اللہ اکبر۔ قرآن فرمان کن کہ ایشانا تو اے حالا بدے، اے نوبت کایاں و اے دوت چہ شمئے سرا دور کے، بلے انکم عائدون، شما پدا پہ ہمے خباثت و گندگیانی گورا کائیت۔